شڪارپور جي سياسي سماجي سوچ رکندڙ نصرالله انڙ جي اڱڻ تي پنجاب جي ضلعي راجنپور، لاڙڪاڻو، جيڪب آباد، لکي غلام شاهه، ڳڙهي ياسين ۽ شڪارپور جي انڙ برادري جي معززين جنهن ۾ لاڙڪاڻو کان سردار زاده مير علي ڏنو، سانول خان انڙ، مختيار احمد انڙ، رابيل احمد جتوئي، قربان علي جتوئي ۽ پنجاب کان ڄام صابر خان انڙ، شعبان خان انڙ، مظهر انڙ، خادم حسين انڙ، سرتاج خان انڙ ۽ ٻيا شڪارپور جي روحاني گادي نشين ٻڍل فقير جي شهزادي سائين اسدالله مست مقيم جيڪب آباد کان حاجي ارباب علي انڙ، ربن خان انڙ، محمد صديق انڙ ۽ ٻيا لکي غلام شاهه کان عبدالرشيد انڙ، امداد علي انڙ، ڳڙهي ياسين کان فاروق احمد انڙ، رمضان انڙ ۽ ٻيا شڪارپور جا راهب علي انڙ، مزار علي انڙ ۽ تمام گهڻي انگ ۾ ۽ شڪارپور شهر جا ٻيا سياسي سماجي تنظيمن جا اڳواڻ سوشل ورڪر جنهن ۾ سوشل ورڪر غلام حسين جتوئي، لاهوتي حڪيم محمد علي اعواڻ، استاد امداد علي ابڙو، برڪت لاشاري، عاشق علي سومرو، رخسان مهر، نديم مارفاڻي، زاهد مارفاڻي، شعيب احمد ابڙو، محمد ياسين جمالي، نديم هڪڙو، حامد علي ڀٽو، امير بخش ڀٽو، جميل احمد شيخ ۽ شڪارپور جا معزز صحافي مير اسلم مگسي، عبدالرحيم لاڙڪ، عبدالسميع ڀٽو، احسان علي جيهو، نادر علي بلوچ، منٺار علي سنجراڻي، فريد احمد چانڊيو ۽ ٻين دوستن تمام گهڻي انگ ۾ شرڪت ڪئي، جتي لاڙڪاڻو ۽ پنجاب جا صوبي کان آيل مهمانن کي سنڌ جي ثقافتي سنڌي ٽوپي ۽ اجرڪ جا تحفا ارپيا ويا. Specially social worker Ghulam Hussain Jatoi, Sardar Zada پڳدار مير علي ڏنو عرف سانول خان انڙ، درگاهه ٻڍل فقير جي شهزادي سائين اسدالله مست مقيم جن کي سنڌ جي ثقافت اجرڪ جا تحفا ڏنا ۽ آيل مهمانن لاء کاڌي جو پڻ بندوبست ڪيو ويو هو. Report, Farid Ahmed Chandio, city news, Shikarpur.